دل صاحب کو آ کر اپنے خیالات کا اظہار کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل اچ پیشا ما میر ضیاء جان، خالد جان ءِ شکر گزاراں کہ آئی ءَ مروچی مارا عزت داتا اور اے چاکری ءِ رندانی ہما روایتانی چیان کرتا، ما باز آئی شکر گزاراں۔ و مروچی ما دیتوں کہ خالد جان ءِ اے ڈول مہر محبت اور اے ڈول وتی علاقہ پہ غریب عوام پہ باز کار کرتا، ما باز خوش بیتوں۔ خالد ءُ ضیاء جان گوں مئی ہما تعلق وت نشتی انت۔ مئی تو یک، من تو گشاں کہ مئی یک گس شوران ہے، دومی گس خالق آباد ہیں۔ مئے ضیاء جان گوں اور خالد آن گوں ہما تعلق بیتا، ڈکھ ءَ ما دوئین یک پاتی سنگت بیتوں اور ما وقت، مشکل وقت ءَ ما دوئین وتی سنگت آن ہمے ڈول ما نبائنتے ہیں۔ انشاءاللہ پیش ءَ نبائنتے ہیں، نیند نبانوں۔ شما باز شکر گزار کہ شما انتظار کرتا، شما بلوچانی کلانی باز مہربانی، باز مہربانی۔ منتوار میر عامر رند صاحب۔ سنگت میر عامر رند صاحب تو گوشگا تے منی یک لوگے خالق آباد دیمی سوران۔ تو ما ہم ہمے سمجھوں کہ مئے گم یک لوگے سوران دیمی خالق آباد۔ برات مچے فرق نہ، یک جان، یک جسم۔ منتوار سر۔ ما نی دعوت خطاب دیان پرنس علی احمد صاحبہ کہ بیت وتی گچین، گچین، گچین۔ تو من تو سمجھی اے جوانیں کار ءِ کارکردگی انت، ایک تاریخی کارکردگی جو میر خالد لانگو ءَ کرت۔ تو آ کارکردگی ءِ دیما گوشی جب شریں کار بیت تو ما شریعت ءِ تہا بھی استیں کہ انسان وتی نظر ءَ دور بکن۔ تو خبریں کئی یک نظر بوت، لیکن الحمدللہ آ سلسلہ جاری ہیں اور تاسکا بھی میر خالد لانگو اسمبلی ءِ تہا بھی خالق آباد ءِ غریب عوام شمے حق ءِ واسطہ جو من سمجھی جو آواز بلند کنت، آ قابل فخر ءِ گپ ہے۔ میر عبدالقدوس بزنجو صاحب ءِ سربراہی ءِ تہا شما وت گندگا ءِ حکومت قائم بوت اور اے حکومت عوام ءِ یک خدمت ءِ جذبہ زرتا میدان ءِ تہا آتا۔ زی بھی کوئٹہ ءِ تہا کھلی کچہری ات۔ دور دور دراز علاقہ ءَ چہ مخلوق آتگ اتن، ضعیفگ آتگ اتن، معذور آتگ اتن۔ تو اے عوام ءِ خدمت ءِ جو جذبہ مئے وزیر اعلیٰ صاحب ءِ تہا دل ءِ تہا است انت اور اللہ تعالیٰ آئی ءَ مزید کامیاب بکن۔ اور میر فائق جمالی صاحب ءَ گوشت کہ یک ماہ پارٹی جو است شما دیستگ ءِ اعلان بوتہ، بلوچستان عوامی پارٹی۔ اے پارٹی جو است شمے پارٹی انت۔ اے عوام ءِ پارٹی است انت۔ تو انشاءاللہ منا امید است کہ دیمے الیکشن ءِ تہا شمے خالق آباد ءِ جو نمائندہ بیت، انشاءاللہ بلوچستان عوامی پارٹی ءَ چہ ضرور بیت۔ اور آ کامیاب بیت شمے بدولت، شمے عوام ءِ طاقت ءَ چہ بدولت۔ اور آخر کار ما ہمے دعا کنگ لوٹن کہ اللہ تعالیٰ ہمے جو ترقی ءِ سلسلہ خالق آباد ءِ جو چلتا، اللہ تعالیٰ ایشا شمارا، مارا، کلا اے توفیق بدنت کہ میر قدوس بزنجو صاحب ءِ سربراہی ءِ تہا جو نوکیں جو بجٹ کایگ ءَ انت، جو نوکیں پروگرام کایگ ءَ انت، انشاءاللہ تعالیٰ خالق آباد ءَ انشاءاللہ شمے نمائندگی جوان رسیت اور شمے خدمت ءِ جذبہ اے عوام ءِ دل ءِ تہا جو است میر خالد صاحب ءَ، میر ضیاء ءَ، اللہ تعالیٰ آئی ءَ کامیاب بکن کہ آ مزید شمے خدمت بکنن۔ ہمے الفاظ ءَ چہ تحت پاکستان زندہ باد، بلوچستان زندہ باد۔ منتوار واجہ۔ سنگت گوشاں ٹیم کمی ہیں۔ ما میر عامر خان رند، پرنس علی احمد بلوچ، علاؤالدین مری اور خالق آباد نا قبائلی عمائدین اور غیور عوام، السلام علیکم۔ کنے انتہائی خوشی مسک کہ ای پہلی دفعہ خالق آباد آ بسٹ اور کنے بھاز خوشی مسک۔ ہرا ٹائما کہ منتخب مسٹ، ای میر خالد جان خنات سیکرٹریٹ ٹی، اور او کنے خناکہ مخاکہ۔ پائے کاریم کینہ، شاید نی کنے آن زیادہ کیسہ اور ای کم کیوہ، ای پا نہ میر صاحب، نی کرے کنے آن زیادہ کاریم کرینس۔ اور ای اینو ہمو کاریم آتے نما خالق آباد ٹی خنوہ، کنے بھاز خوشی مسو کنا ایلم ءِ۔ اور نمے اسہ پڑھا لکھا نوجوان قیادت اس ملا خالق آباد قلات کے۔ اور حقیقتاً نمے پاوہ، نم اونا منت وار مبو کہ اینو او داڑے ریزیڈنشل کالج شاید کنا خیال کنا دوست، کنا ایلم کیڈٹ کالج نا اعلان ءِ کے اور نمے اسہ پین ثمرات اس ملے خالق آباد کے۔ اندک دوستاک پارہ ٹائم کم ءِ، نن زیادہ ٹائم ہلپنہ۔ نن میر عبدالقدوس بزنجو صاحب دا اسہ خدمت نا جذبہ اس ہرفینے بسنے بلوچستان ٹی ہر ہندا، اور غیور عوام تو دکھ درد ٹی اونا برابر نا شریک ءِ، اور ہراڑے ہنانے انشاءاللہ تعالی اونا تعریف مسنے۔ ای زیادہ ٹائم ہلپرہ، ای دوبارہ خالق آباد نا عوام نا شکریہ ادا کیوہ کہ او کنے اینو داڑے خواہفیر اور چند الفاظ ای نما خدمت ٹی پیش کریر۔ والسلام۔ منتوار میر محمد خان لہڑی صاحب۔